السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے پروگرام سوجھل سویل۔ سئیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جناب، اڄ اساں پروگرام جیڑھا ہے نا تہاݙی فرمائش تے گھن تے آئے سے۔ یقیناً تساں محظوظ تھیسو، تساں خوش تھیسو۔ یوٹیوب چینل تے سرائیکستان ٹی وی کوں تساں سبسکرائب کریسو، اوکوں لائک کریسو۔ سبسکرائب جب کریسو تاں ولا تہاݙے کولوں سارے پروگرام جیڑھے سرائیکستان ٹی وی دے ہن، او تہاݙے کولوں آندے رہ ویسن۔ ایویں فیس بک تے وی سرائیکستان ٹی وی the page ہے، جیندے وچ ساݙی پوری نشریات جیڑھی ہے، او چلدی رہ ویندی ہے۔ تساں انہاں کوں وی، پیج کوں لائک کر تے اپݨے کمنٹس دے ذریعے، اپݨی لائک they ذریعے اپݨی پسند دا اظہار وی کر سڳدو تے ساکوں اپݨی فرمائشاں وی ساکوں بھیج سڳدو۔ جی سئیں، جیویں فرمائش ساݙے کولوں لاہور توں عبدالقہار راشد صاحب نے بھیجی ہے، یقیناً تساں وی بھیج سڳدو اپݨی فرمائشاں۔ انشاءاللہ انہاں نے کیا فرمائش کیتی ہے، اے وی تہاکوں ݙسیسوں۔ تے جناب، اڄ ساݙا جیڑھا موضوع ہے، او ہے شاعری، کیونکہ شاعر جیڑھا ہے، ہک احساس، انسانی جیڑھے جذبات ہوندے نے، احساسات ہوندے نے، انہاں دا او ترجمان ہوندے۔ معاشرے دے وچ جیڑھا ہے نا، او امن، محبت تے پیار دا جیڑھا سفیر ہوندے اور بڑا قابل احترام ہوندے۔ اینجھے ڈھیر سارے ساݙے وسیب دے وچ شاعر ہن، جنہاں نے اپݨی محنت نال اپݨے ہن احساسات، جذبات دی عکاسی کریندے ہوئے ٻہوں اپݨے ناں کمائے، ٻہوں وݙا ناں بݨائے اپݨا۔ ڈھیر سارے اینجھے وسیب دے شاعر ہن، جنہاں دا میں ناں گھنݨ ویندی تاں او ناں جیڑھے نا میرے کول وقت کھٹ ویسی، وقت مک ویسی، لیکن میݙے وسیب دے شاعر جیڑھے ہن، انہاں دے ناں نہ کھٹسن۔ تے ایویں ایندے وچ خواتین وی ہن، ایندے وچ مرد وی ہن۔ تے جناب، اے جیڑھا ڈھیر سارے دوستیں نے فرمائش کیتی ہے کہ جناب، تساں پروگرام شعر و شاعری دے حوالے نال وی رکھو نا۔ تو ساݙے ٻئے پروگرام تاں چلدے پئے ہوندن، سیاسی، سماجی، ادبی، علمی، ڈھیر سارے ٻئے پروگرام ہن، لیکن تساں شعر و شاعری دے حوالے نال وی پروگرام رکھو۔ تے او وی ساݙی فرمائش تے۔ تے جناب، تہاݙی ہی فرمائش تے اساں اتھاں ٻیٹھوں اور تہاݙی ہی فرمائش تے جناب اساں اے پروگرام چلیندوں، کیونکہ تساں جب فرمائش کریندو، تساں پسند کریندو، تاں اساں وی اوندے مطابق کوشش کریندوں کہ تہاݙی پسند دا اساں خیال رکھوں۔ تو ساکوں تاں ناراض نسے ہی کر سڳدے نا۔ تے جناب عبدالقہار صاحب نے، عبدالقہار راشد صاحب نے لاہور چوں اپݨا ہک کلام بھیجے۔ کلام تاں شاکر شجاع آبادی دا ہے، لیکن انہاں دا پسندیدہ پروگرام ہے، سوری، انہاں دا پسندیدہ اے کلام ہا۔ تے انہاں نے فرمائش کیتی کہ اے سرائیکستان ٹی وی دے وچ جیڑھا نا ناظرین کوں سݨایا ونڄے۔ تے یقیناً عبدالقہار راشد صاحب، تہاݙی فرمائش جناب پوری پئی تھیندی ہے۔ تساں خوش تھی ونڄو کہ تساݙا بھیجا وار شاکر شجاع آبادی دا کلام جیڑھا ہے، او میں پیش کریندی پئی ہاں۔ ایویں ٻئے دوست جیڑھے وی ہن، ݙیہدے ٻیٹھن سرائیکستان ٹی وی تے، او وی ساکوں ان باکس وچ، تہاکوں واٹس ایپ تے جیڑھے نا میسج کر سڳدن۔ سرائیکستان ٹی وی دے ان باکس تے تساں میسج ساکوں کر سڳدو، اپݨی فرمائش جیڑھی ہے تساں او لکھ سڳدو، اور اساں انشاءاللہ گاہے بگاہے تہاݙے ناں دے نال ضرور اونکوں پورا کریسوں، لیکن شاعر دا ناں ضرور لکھسو، ٹھیک ہے؟ اے لازمی شرط ہے۔ جیڑھے شاعر دا کلام ہووے، او ضرور لکھسو۔ تہاݙی فرمائش دے نال اساں تہاݙے ناں دے نال او شامل کریسوں اپݨے پروگرام دے وچ۔ تے جناب، تھی ونڄے ول شاکر شجاع آبادی دا کلام تے فرمائش ہے عبدالقہار راشد صاحب لاہور توں۔ تے آؤ کہ تیݙے نال جݙاں دا واسطہ تھئے، تیݙے نال جݙاں دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ میں روز نماز قضا پڑھداں، تیݙے در توں فرصت نئیں ملدی۔ تیݙے در توں فرصت نئیں ملدی، ادھی رات کوں یار عشاء پڑھداں۔ ادھی رات کوں یار عشاء پڑھداں، ہر وقت نماز اچ بھل وینداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں۔ بھل روز نماز ولا پڑھداں، بھل روز نماز ولا پڑھداں۔ کیا تھیسی شاکر سجدے وچ، کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نئیں میں کیا پڑھداں، میکوں یاد نئیں میں کیا پڑھداں۔ جی جناب، ہک خوبصورت کلام ہا شاکر شجاع آبادی دا، اور ساکوں بھیجا ہے جیڑھا عبدالقہار راشد صاحب نے لاہور دے وچوں۔ تے جناب عبدالقہار راشد صاحب، تہاݙی فرمائش کوں اساں پورا کر ݙتے، کیونکہ تساں ساݙے ریگولر جیڑھے نا ناظرین ہو، تساں ہر پروگرام کوں بڑے غور نال ݙیہدو، بڑے شوق نال ݙیہدو اور خوبصورت کمنٹس کریندو، اور ساݙے پروگرام نہ صرف آپ ݙیہدو بلکہ اپݨے دوستیں کوں وی ݙکھلیندو۔ تے جناب، اڄ اے تہاݙی فرمائش پوری تھی ڳئی۔ انشاءاللہ امید رکھدوں کہ تساں ول وی اپݨی فرمائش جیڑھی ہے، اپݨے پسند دے جیڑھے کلام ہن، او ساکوں بھیجیندے رہ ویندے سو، اور اساں تہاݙے پسند دے ہنے پروگرام، کلام کوں جیڑھا ہے، او شامل کریندے رہ ویسوں انشاءاللہ۔ تے جناب، تمام واسیں وسیبیں واسطے، تمام سرائیکستان دے جیڑھے ساݙے ناظرین ہن، جیڑھے پسند کریندن، تے ولا انہاں کوں میں آکھساں کہ ساݙے یوٹیوب تے چلے ونڄو تساں، سرائیکستان ٹی وی کوں سبسکرائب کرو۔ تے سوہݨے سوہݨے رنگا رنگ پروگرام جیڑھے نا تساں ضرور ݙیکھو اوندے اتے۔ ایویں ہی فیس بک تے ساݙا پیج ہے سرائیکستان ٹی وی دا، تساں انہاں کوں لائک کرو، کمنٹس کرو، اور اتھاں وی رنگا رنگ پروگرام تہاݙی فرمائش تے جناب چلدے پئے ہوسن، اوکوں تساں ݙیکھ سڳدو۔ تے ڈھیر ساری فرمائش آئی ہن کہ میں کوئی اپݨی شاعری سݨاواں، تے میں چھوٹی موٹی میں وی شاعرہ ہاں، کوشش کریندی ہاں کہ میں جیڑھے نا لوگیں کوں محظوظ کر سڳاں، اپݨی شاعری کوں بور نہ تھیون۔ تے یقیناً تھوڑی جی موسم وی تبدیل تھیندا پئے، تے میں کوشش ہے کہ ہک خوبصورت آزاد نظم ہے جیڑھی، او میں تہاکوں سݨاواں۔ تے یقیناً امید رکھساں کہ ضرور او تہاکوں پسند آسی اور تساں فرمائش وی کریسو۔ تے جناب، اوندا عنوان ہے دسمبر دا موسم۔ دسمبر دا موسم، موسم وچ سردی۔ دسمبر دا موسم، موسم وچ سردی، سردی وچ دھند، دھند وچ یاداں۔ سردی وچ دھند، دھند وچ یاداں، یادیں وچ چہرہ، چہرے تے کھل۔ یادیں وچ چہرہ، چہرے تے کھل، کھل وچ گلاب، کھل وچ گلاب تے گلاب وچ گلابی اکھیں۔ کھل وچ گلاب تے گلاب وچ گلابی اکھیں، اکھیں وچ خواب، اکھیں وچ خواب تے خواب وچ جگنو۔ جگنو وچ روشنی، روشنی وچ تارے۔ جگنو وچ روشنی، روشنی وچ تارے، تارے اسمان تے۔ اسمان تے منزل، منزل تے تساں، تساں میݙے نال تے میݙے نال دسمبر دی شام تے ہوں شام وچ پوری کائنات۔ جی جناب، یقیناً تساں پسند آسی۔ انشاءاللہ ولا وی تہاکوں مزید خوبصورت غزلاں، نظماں، جیڑھے نا سرائیکی دیاں، اردو دیاں، او وی تہاکوں گاہے بگاہے اساں سݨیندے رہ ویسوں۔ تے تساں وی اپݨی فرمائش ضرور کرݨی ہے ساݙے ول۔ تے ہیندے نال ہی میں جناب تہاݙے کوں اجازت چاہساں۔ انشاءاللہ ول نویں فرمائشیں نال، نویں کلام دے نال ول میں حاضر تھیساں۔ ہوں ویلے تک ݙیسو اجازت۔